طبعا الى جميع الاشخاص اللي ما يعرفون قصة هاي او هذا المقطع مال الفيديو، او اللي ما يفهمون المشاعر الحقيقية، طبعا الواضح انه الرجل الكبير مع الامرأة كانوا على علاقة حب ايام شبابهم، وحصل وان هي تركته وشافت لها شخص اخر، غرت كثير من الامور، بس الواضح انهم افترقوا. الاشخاص اللي يعرفون الامور العاطفية يفهمون هذا الشيء. فهي رجعت تريده، تريد انها تسترجع ذكريات الماضي، خصوصا نظرات العيون جدا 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 واضحة. اللي حصل انها حاولت انها تجذب نظراتها وما اعتقد ان ما اعطاها اي مجال، قالها تقريبا الموضوع شبه منتهي. فحاولت بديتها تشوف احساسها هل هو بالفعل منتهي او لا، لان شكله انهم سابقا كانوا واحد يمسك ايد الثاني بهكذا وضعية. طبعا طريقة مسك الايد لها تفسير اخر يفهموها الاشخاص اللي هم يفهموا بالامور العاطفية. فهي الان حاولت تشوف حرارة ايدها هل فيها حرارة او لا، فاكتشفت ان الامر منتهي. فهو عرف ان هي اكتشفت ان الموضوع انتهى خلاص، ما في امل، فترك الكرسي وراح. هاي طبعا مختصر القصة للاشخاص اللي ما يفهمون شنو ما وراء هذا الفيديو. نشوفكم ان شاء الله في مقاطع اخرى.